الرحمن الرحيم ما كان دوري كايجيني كايجيني لوتوان يا مساسس قاد كي سوشيال ميديا استعمال كوم يعني بس هون تمام شكرا السلام عليكم جو لو ما هي فيديو سوزي كو كيا مقصد كيا خاص كيا بيجو يا كيشناريو بروموشن نو يا كيا كو باو بروموت كو كو بچا فيديو نو سوزي من ايشناريو سپتان سوسايتي سپيشل شترا اسپا اوبزرو كوسين كما سالاري كي اجلي مجي سوسايت كو كو ترند بو زادا بچ اجلي سوسايت كو نين اسپہٹیکا ریسرچ نو کوشن البتہ بو قسمہ لوٹ ریسرچ کا کہ سنیٹیکا ریسرچ کو نیان اور ان لمیٹڈ بو زیادہ وجوہاتن لو دونین اتن مجھے مین وجہ سوشلی ہتن دماغ اٹھ گئی پریشر ڈیولپمنٹ ایکسپیکٹیشن سوشلی ہتن سر بونین ننتا مشکار ایکسپیکٹیشن ہتن سر بونین ننتا بو اوور ایکسپیکٹیشن کو نیان اجلین سر یا تتن دکی قسمہ ذہنی بیماری بین آتے بیماری ہوا جنہاں تے سوسائیڈ کونین یا پروپر ہتن دے کانسلنگ نو بین آتے وجہ نہ تے سوسائیڈ کونین یا کم عمر ہتے ریلیشنز لا کونین رشتہ لا کونین لا کی ہتن مینیج کو کونو بین نو کور کونو بیتے آتے وجہ نہ تے ہت بہت زیادہ وجوہات سین اور ہے ویڈیو سب سے کو مقصد ہے وجوہات ان لو دیکھنو البتہ ای سولوشن لو دوم اوا ای اور حل کیا تو کور کو سورا ہس شاید میں بھی ہیرا کمی کو اور حسین تھے سستا دی اور ہار ان دا تھا تو افورڈ کو بونے ہسے ہے کہ اسپوچ ناجل نے مجھے ریسرچز لو دو نین کی ننتا تن چاجل نے مجھے ای کولڈ گیپ کریٹ بچا ای کولڈ گیپ لائک کیا دی قسم آدھا جل نے کیا قسم مشکلات بونے یا تن دا سکولا کیا ایشوز بونے یا تن دا سوشلی کیا مسئلہ بونے یا ننتا تن لو تن تن سائن و سرین یا سکولا ای ہرش اس کانسٹرین ڈیولپمنٹ کہتے تو اس کو نین کہ اس پاس سائنس و سبجیکٹ تن سورا کیا بھی کنو بوسی اس پاس ڈاکٹر بھی کنو بوسی اس پاس انجینئر بھی کنو بوسی یا آرٹ اس پاس کیا کور کنو بوسی رے ہے تشنارو فیل کوری کوری کر اچھی ہے شنارو ننتا تن نسا گیتی لو دی کنو بنے اور کی لو دونین دی کیا جل کی حال لو دی کو کچھ شو کنین اس پاس تن ریسین کی تو اس پاس عزت و کم ارو تو پتہ سا ہرش امید نو شنی تا ڈاکٹر بلی کش ہوئی تا انجینئر بلی کش ہوئی فلاں نو جاؤ ہموش ہوئی بستن و جور ہرش ہوئی رکو ہیدن ہے معمولی سخ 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 شناری ہیدن دماغ ہیت بہچی گونین اور ای دباؤ کریئٹ بین اور ہتی دباؤ وجہن ہیت رنین کہ ہے بوجو اس نے کسا اس کا سوسائیڈ کوری جام لہذا ہر سولوشن ہیز کی آوا کاندور دی کس پا تدگینی نانگینی اسونی آوا حتن سوان تے ریکویسٹ کم کی میٹرکا کا ایک ساجیل اسونی ایف ایسی لیولا کا کی اسونی حتن تننا سا نشاو اتمنانا تننا سا نشے ہر امسو حتن سا ایکٹیویٹیز ہم بشا کرو سکلو تے بغانی حدد کیا غانی کیا غانی اور جو لو حیش نارو تتان تے اتمنان دے اور کی اگر کی حسن بہت زیادہ نمبر گانتا ہے کہ تا عزت بہت زیادہ زیاد نو بوئی اس کی بو کام نمبر گانتا ہے کہ تو تا عزت ہتھ ٹکا بہت زیادہ کام نو بوئی تو دہن لو یقین دلاو کرو کہ اگر کیا سے آس تا ایسے تب اچھ ہمشہ قابل فخر ہے جی تا ایسے کام نمبر گانتا ہے زیاد نمبر گانتا ہے تا دے عشق کے فرق نو بین ہتو بک نام تا زندگی ہے بلوٹ لو ہن لو نشے ہتا نسا دتن کرو خمخہ ہلو دتن دو چاہے ادا جل کیا دیکھو ایسے کمزور دیکھی استا ہے ہسے بہت زیادہ جام دیکھی استا ہے سبق اجلی اجلی و اجلی و تو کچھا کس بہت شم کیستا ہے کہ تو تک ہر شلی کا کہ ملاب فلان نجا و ہموش ہوئی تب او ریسی ہم دیس پا کہ تب رک جام تب فلان جام تو تان سرو مارے نا تو تان سرو اوہد راؤنا تو تان ہمونی کام نمبر گن گوسا تب رک جام وا ہمونی کام نمبر گن گوسا تب تان سرو اوہد ریلی کچھ پا اس پا ہلوان دو سے ہندے ہرش واقعات بگم اس پا سائٹی یا بونین لہٰذا آوا اس پا ننتا دان دی کانسلنگ نو بین اس پا پیرنٹس دکھا کے ننتا دان دی کیکس ما کانسلنگ نو بین کی اجلی اس کیکس ما ڈیل کو اسپیشلی میٹرک اور ایف ایس لیولو کیا اجلی کی مہتا مائن انتہائی کرٹیکلی شارپ حدت بہت تیز کیا دشنا رو پک کونی اور ایموشنل حد بہت دیتا ہے ایموشن انتہائی پی کا بنیا لہٰذا ما ہے میسیج آوا امید لکھمان کی اس پا زیادہ زیادہ دادگینیاں نانگینیاں سن تاریر اور او امید کو من کہ حتی پہلوان حرکو کو کچھ شکونی کی کیا واقعات کے بنیان حیدن وجہ حدیث بتان اگر اس پا آجلی سوسائیڈ کونین اس پا وجہ حدیثن مائنڈ اپریشر ڈیولپ بین اس پتان تریسیان تو پلان کو تو بستان کو ہمشو جو ہرش ہوئی ہمشو جاو ہمشو ہوئی لہذا امیدان کام لکھو ایسے ڈاکٹرانو بیتی نرس دیکھو ایسے تا آجلی تا پچے بوئی
হাসে ইঞ্জিনিয়ার নবি দিকে হাসে ফৌজা দিকে বাগায় আছে পুলিশের দিকে বাগায় হাসে খুদ নার্স দিকে হয়ে আছে ক্যা দিকে হই মানে ভাতো জিন্দা হাল বিক মাখালা সব সাবলো প্রায়োরিটি লিহাজা ক্যা কসমা জাদা এক্সপেকটেশন লেখি হাতান জিন্দগিও মতলব আতনা মুশকিল মুদ রাও আতনা সুনিশু আতনা সা বশার গানু কেদ মুশকিলাত কেদ কেয়ান উসকি তিকি পেরশাম সাত সারে তান তান নাসা নিশে শেলি মেহের মোহাব্বত তা কি মতলব তা আসিক তান মপাচেবো তোমা লাইফ আসুস তো কাবিলে ফখর জেলি ও হামেশা তাটিকে ফখর কুমা চাহে তা নাম্বার কাম হানি জিয়াদ হানি তু ডাক্তার হো তু ইঞ্জিনিয়ার হো তু পুলিশ হো ইয়া তু দুবিও কর্মো আর ইয়া তু রোডা বি করুম কোসা তু ক্যা দেখি হো তু মা বচ কাবিলে ফখর ও হামেশা তাটিকে ফখর কুমা হে হান লো কি নিশে তান না সাহতান দিকো বেতামি মা উমিদ শের কি হে রেশোয়া 10% নো 20% নো বল্কি 90%